ڪري پنهنجي گهر مبارڪ ۾ آيا ته اما صاحب يعني اما عائشه صديقه مؤمنن جي اما، ايمان وارن جي اما، سهڻي محبوب عليه الصلوة والسلام جي گهر واري، پاڪ گهر واري، جڏهن محبوب آيا ته سهڻي مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي منهنجا دوستو هن زلف مبارڪن کي هٿ لڳا. جنهن جي لاء الله قرآن ڪريم ۾ قسم ڪيا والضحٰي والليل اذا سجٰي منهنجا محبوب تنهنجي انهي چهري مبارڪ جو قسم آ والليل اذا سجٰي او منهنجا دوستو ليل رات کي چئبو آ اصل مقصد منهنجا دوستو حضور عليه الصلوة والسلام جي زلف مبارڪ جو الله قرآن ڪريم ۾ قسم ڪيو اما عائشه صديقه حضور جي زلف مبارڪن کي هٿ لڳايو، والضحيٰ واري چهري مبارڪ کي هٿ لڳايو، حضور عليه الصلوة والسلام جي ڪپڙن مبارڪن کي هٿ لڳايو، عرض ڪئي يا رسول الله صلّي الله عليه واٰله وسلّم! بعد مينهن وسي رهيو آ، اوهان جو جسم مبارڪ به سڪو آ. اوهان جا زلف مبارڪ به سڪا آهن، اوهان جو چهرو مبارڪ به سڪو آهي، ايڏي برسات پئجي رهي آهي ان جي باوجود اوهان جو جسم مبارڪ سڪو آهي. منهنجي آقا عليه الصلوة والسلام منهنجا دوستو مولانا رومي رحمة الله تعالٰي عليه مثنوي رومي ۾ منهنجا دوستو ڪتاب ۾ هن حديث کي نقل فرمايو آهي. سهڻي آقا عليه الصلوة والسلام جي پاڪ زبان مبارڪ مان جيڪي لفظ مبارڪ نڪتا، هو منهنجا دوست دنيا وارا اما سائين جي نالي لاء ڇا مان ڇا چون ٿا، پر اما سائين جي لاء محبوب عليه الصلوة والسلام جيڪي لفظ مبارڪ ڪڍيا، حضور فرمايو منهنجي اي پاڪ دل ڇا فرمايو حضور؟ منهنجا دوست انسان جي دل آهي پر جنهن جي لاء حضور فرمائي، محبوب فرمائي، حضور فرمائي منهنجي پاڪ دل، اي پاڪ گهر واري، ان تنهنجي پاڪ اک کي، پاڪ دل به، پاڪ اک به، اي منهنجا سهڻا محبوب عليه الصلوة والسلام ڪيترو شان آ، ڪيترو مڪان آ، منهنجي محبوب فرمائي منهنجي پاڪ دل، اي منهنجي محبوب عليه الصلوة والسلام، اي منهنجي پاڪ گهر واري، تنهنجي هن پاڪ اک کي الله پنهنجي رحمت وارو مينهن نصيب آ. ۽ ڪنهن ڪنهن جي مٿان اها رحمت وسندي آ، ڪنهن ڪنهن جي مٿان الله جي ڪرم ٿيندا آهن، الله جو فضل ٿيندو آ. اي منهنجي گهر واري اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها جي لاء محبوب عليه الصلوة والسلام فرمائن ٿا، اي منهنجي گهر واري ٻاهر ڪو مينهن نه وسي رهيو آ. ڪا برسات نه پئجي رهي آ. هڪ ته منهنجا دوست منهنجي محبوب عليه الصلوة والسلام پيري پڇا ڪيو اي عائشه رضي الله تعالٰي عنها تنهنجي مٿي مبارڪ تي ڇا پهريل آ؟ ام عائشه فرمايو يا رسول الله صلي الله عليه وسلم اوهان جي چادر مبارڪ پئي جنهن جي لاء قرآن ڪريم ۾ الله قسم کنيا يا ايها المدثر يا ايها المزمل الله قرآن مجيد ۾ قسم کنيا منهنجي اما عائشه صديقه ٿي فرمائي مؤمنن جي اما ٿي فرمائي ايمان وارن جي اما ٿي فرمائي يا رسول الله منهنجي چادر مبارڪ پئي اها کڻي ڪري پنهنجي مٿي تي رکي آ انهي سان ڍڪيو آ منهنجي مصطفيٰ عليه الصلوة والسلام فرمايو ٻاهر ڪو مينهن نٿو وسي الله جو خاص ڪرم ٿي رهيو آ، الله جو خاص رحم ٿي رهيو آ، انهي تنهنجي پاڪ اک کي الله پنهنجو فضل ۽ رحم واري برسات ۽ مينهن ڏيکاري.